راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو جيبوتي أبس مراك هبز كازلو قطمات سيكافة تحتي 15 عامت زبخورة اللو مخنيات بوليتيكاوي تبايلو إثيوبيا زلوا وهلو العدا لعلي 52 بليون دولار بتسيحو چايناو تكال هواي نمنجستات أفريقيا بمدقاف أبلعلي تقامتن ناي تليفونن مربب حبريتان تلفان سليان يكايد كمزلوه توغيسو آمانيل قرمايي سلام بساتلايت حتصير معبلن انترنتن تكتاتلونا كبرا سمعتي أب نايلومي سوني 19 حسة تعزتونا نالوتاوي ترئيوتات أب دنب تقامو زدهسس أتوكرو أبوانا وقداتن بتليفون التم حلالفو ريتون نغفيتان زد تقالله ملغتاتكمن كان انقدكمينا مكتالكم بخبرين عدمكو ناب زرزر زينا كسقاقركم راديو إرنا جيبوتي كاب 16 حسة حيزو أبسمرا بزكاة زلو قطمات سيكافة كام مستاف بغيرا تاجر 11 هاجرات ماكلاين مبرقن أفريقيا كساتفو مخانن أقدمو كاب استحبره قطمات كعساقري كم زبخرت نأدالوتي كوميتي بوقع كوانتا فلتات زي تساتفتلو مخنيات قنا عين تسارتن جيبوتي كابتي كساب حدا مسكرم هابيرتلا زغتسل قطمات سيكافة زي تساتفلو زلا مخنيات بسنكس انت باجت مخانو زتغسلو يقولن برت هاجر أبني مودة ساعات نتوساني زوسدتلو مخنيات بوليتيكا مخانو كالوت وقنات يردو مس تنزانيان سودانن أب جوجيل سلسته تمديباز نبر جيبوتي كابزنا يسمرا قطم دحر مسحبا اتمدب أب كلته جوجيلتات داغم متعراي كغبرولي تجددو مراحتي إرتران جيبوتن مقرب بقدامي مينستر إثيوبيا أبي أحمدن نقول سعود عرب سلمان بن عبد العزيز آل سعودن استوسدته بقسو كمتي زت حسبو كقصل أيكالن بريزيدنتات إرتران جيبوتن دحرتيا مسكرم كلتاشان 18 أب سعود عرب زكايدو فلام ركب كابنا بالناس مران جيبوتن كبصح مدبات كوانت نبره كحساب زوانزي أب جبري أيوعلن بريزيدنت جيبوتي مس إرترا زسحب كبابيتات ناي مودة توساني كيتوهبو زمدنا كلتين هاجرات ناب نبور كملس أيكالنيو زبل مرقز حيزو مصنحو يفلات إثيوبيا 52.57 بليون دولار ويدما 1.5 تريليون بر وهلو العدا كم زلوها تقليزو زر ريبورتر كاب منستر فاينانسن جنزبن تاجر نزر خبو سند بموكاس أب زغربو تسبساب اتي 26.93 بليون دولار كابو تساهجراس توهللك خون كلو اتسترفه 25.6 بليون دولار دما كاب ناي منجست بانك زت توسد لقاحيو منجست إثيوبيا كاب بانك تاس تلقو عدا أب جزيو كمل صوب زي مقالو عمتاوي 25 بليون دولار ولد يوسخو كم زلون اتتسبساب بتوسخي تغيسو منجست إثيوبيا كاب هاجراو بانك نقداو بانكن بانك لمعاتن استلقحو جزيف عدا نتن هاجراوين بانكتات عبس قات كوينوان كم زلو يتقليزو بفلاي نقداو بانك إثيوبيا كبير حدقان تسلاليو كم زلو اتي كاب منستري فاينانسن جنزبن إثيوبيا زغرب السند يملكت إثيوبيا كوصا زلوا وهلول 26.93 بليون دولار عدا كابينوت هاجرات وي فينانساوين تكالات مقانو بزرزر أي كربن انتقوني تعدا كبانك عالم منقسط تشاينا أمريكان إيروبان كخون كم زغل يقمت اتي 15.73 بليون دولار منقسط إثيوبيا بغتها استلقحو كخون كلو اتي 11.17 بليون دولار دما كم وهبتي أقلقلوتات تيليكومنيكيشن إلكتريك ساعتن من قد أيرن زي أمسلا زي تفلاليات تكالات لمعات إثيوبيا نخلقحو منقستي بوحسنت زختمو الليو منقستي غاندا بحاجز تكال هواينا تشاينا قبل على تقامت السلفتات سلياي كايد كم زلو تقليسو وورلد ستريت جورنالز تبهله ني أمريكا غازيتا بزغربو تسبساب اتي هواي تبهله ناي تشاينا تكال إلكترونيكس نقابلات سليا منقستي غاندا بمحجاز نهبوب مرح تقام السلفت هاجر بوبي واين أب مصنصان كم زتوافره أرديو اتتكال نسكايب واتساب فيسبوكن كالئ بتهبوب مرح تقامي غاندا زوننو مرببات محبراو ميديان بمسرسر زتلواوطم حبريتا بمنقستي كم زفتوش يغيرو أبلع لزي مسمرات تليفون ببواينن كالوت بوليتيكنياتاتن كتألف كم زخالي تحبيرو انتغونا منقستي غاندا اتي بمعكنا زينا زغرب زلو كسي وصو حسوتن بروباغانداو زمتني كبل نتيقولو
ኣምባሳደር ቻይና ኣብ ዩጋንዳ ዘንግ ዙኪያንግ ንመንግስቲ ዩጋንዳ ብምድጋፍ ትካል ሃገሩ ኣብ ናይ ስልያ ስራሕ ከም ዘይተዋፈረ ምጥባቑ ዴይሊ ሞኒተር ካብ ካምፓላ ሓቢራ ቦቢ ዋይን ኣብ 2021 ኣብ ዩጋንዳ ብዝካየድ ምርጫ ን33 ዓመታት ስልጣን ቢሒቱ ንዝርከብ ፕረዚደንት ዩዌሪ ሙሴቬኒ ክብድህ ተስፋ ተነቢሩሉ ዘሎ ህቡብ መንእሰይ ፖለቲከኛት ሃገር እዩ መንግስቲ ዩጋንዳ ኣብ ቴሌኮሙኒኬሽን ዲጂታል ቴክኖሎጂ ኤሌክትሮኒክስን ምስ መንግስቲ ቻይና ስምዕ ድሕሪ ምኽታሙ ኩባንያ ሂዋይ ኣብታ ሃገር ኣብ ሓያሎ መንግስታዊ ንጥፈታት ተዋፊሩ ከም ዘሎ እዩ ዝግለጽ እቲ ናይ ቻይና ዓርሞሽሽ ትካል ኤሌክትሮኒክስ ብዘይካብ ዩጋንዳ ኣብ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ እውን ኣብ ተመሳሳሊ ናይ ስልያን ምፅንፃንን ተግባራት ብምውፋር ዕድመ መለኽቲ ስርዓታት ኣፍሪቃ የናውሕ ከም ዘሎ ይውቀስ መንግስቲ ዛምቢያ እውን ምስ ትካል ብምትሕብባር ተመሳሳሊ ናይ ስልያ ተግባራት ይፍጽማሎ ንዝብል ዝቐረበሉ ክሲ ነጺጉ ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ሃገራት ዘይምእታው ብዝብል ጉልቡ ፖሊሲ ቻይና ንወፍርን ንግድን ሃገራት ኣፍሪቃ ንምብሓት ንመለኽቲ ስርዓታት ዛህጉር ብዝከኣላ ትሕግዝ ከም ዘላ ዝፍለጥ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብዚ ተፈጺሙሎ ስዒቡ ንኣሉታዊ ተርእዮታት ኣብ ደንበ ተቃውሞ ዝድህስስ ኣተኩሮ ኣብ ዋና ጉዳያት በአቶ ክብሮም ዳፍላ ቀርብ እዩ ደጊሜ ምክታልኩም ዕድም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ከመይ ትኾኑ ክቡራን ደቂ ሃገር ኣብ ውሽጥን ወፃኢን ዘለኹም ክብሮም ዳፍላየ ኣቀዲመ ሙቕ ሰላምታ የቕርበልኩም ሎሚ ዝዛረበሉ ዘለኹ ከዛረበሉ ተቐሪበሉ ዘለኹ ጉዳይ ምስቲ ብዙሕ ክዛረበሉ ዝሓገኹ ኣርእስቲ ዝተኣሳሰር እዩ ንሱ ድማ ነቲ ዝፅበየና ዓብዪ ሕማም ድሕሪ ኢሳያስ ምድላው ዝብል እዩ ሎሚ ከድህበሉ ዝደለኹ ኣብቲ ሕጂ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ ጉድለታት ሓደገኛ ክኸውን ከም ዝኽእል ጉድለታት ክእረም ዘለዎ እዩ ኢለ ዝዛረብ እዚ ድማ ኣብ ውሽጥኻ ንዘሎ ክሳብ ሎሚ ዝኸይድ ዝነበረ ምዕባለ ዝዕንቅፍ ኣንፈት ናይ ፖለቲካ ድሕር ዝቕልቀል ኮይኑ ብኣግኡ ክንእርሞን ክንቃለሶን ከም ዘለና ግቡእና ስለ ዝኾነ እዩ እዚ ድማ ንግዛኣተ ሕጊ ወይ ሩል ኦፍ ሎው ዝፈታተን ኣንፈት ይቀላቀል ምህላው ግዛኣተ ሕጊ ክነተኣታቱ ኢና ንቃለስ ዘለና ምክንያቱ እሱ እዩ ሕጂ ባዶ ዘሎ ኣብዚ ግዜ እዚ ግዛኣተ ሕጊ ድማ ልዕልና ሕጊ ልዕሊ ሰብ ልዕሊ ዜጋታት ምዃኑ ምርኣይ እዩ ግዛኣተ ሕጊ ኩሉ ነገር ኣብ ሃገር ዝካየድ ናይ ሓባር ስለ ዝኾነ ሓደ ዜጋ ነቲ ኣብ ዓዲ ዘሎ ኣብ ሃገር ዘሎ ሕግታት ግዙእ ክኸውን ኣለዎ ምእዙዝ ክኸውን ኣለዎ እዚ እዩ ናይ ዲሞክራሲ መሰረት ሕጊ ዝወፅእ ድማ ብመሰረት እቲ ዝበዝሑ ወከልቲ ህዝቢ ብዝወሰንዎ መሰረት እዩ ምንጪ ሕጊ ቅዋም እዩ ቅዋም ምፀደቐ ብድሕሪኡ ድማ ዝተፈላለዩ ሕግታት ናይ ሃገር ኣሽሓት አንቀጻት ብዝተፈላለየ መገዲ ካብ ቅዋም ወቂሎም ይወፁ ንዝኾነ ንገብሮ ነገር ሕግን ወዲ ሕግን አንቀጽን እዩ ዘመሓድረና ሓንቲ ነገር ክትግበር ከላ ቅንዕትያ ሕጋዊትያ ክትብላ ከይትብላ ኣብቲ ተጻሒፉ ዘሎ አንቀጽ ናይ ሕጊ ኣቲኻ ጥራይኻ ትምልሾ ሓደ መራሒ ወይ ጀነራል ወይ ሓያል ዝብል ብዝውስኖ ኣይከይድን እዩ ኩሉ ሰብ ኣብ ኩሉ ዜጋ ትሕቲ ሕጊ እዩ ዝብል እዩ እቲ ግዛኣተ ሕጊ ዝብል ኣምር ግዛኣተ ሕጊ ሕጂ ኣብ ፖለቲካዊ ንጥፈታትካ ክተኽብሮ ይግባእ ማለት እዩ እንድሕሪ ግዛኣተ ሕጊ ይጠሓስ ኣሎ ኮይኑ ሃገር ናብ ዲሞክራሲ ክትከይድ ኣይትኽእልን ኢኻ ወይ ናይ ሓያል ሰብ ምፍርራሕ ዘመሓድራ ሃገር ክትከውን እያ ወይ ናይ ሓያላት ወይ ናይ ገንዘብ ዘለዎም ጥራይ ክትከውን እያ ወይ ናይ ካልእ ፅልዋ ዘለዎም ክትከውን እያ ሰብ ግን ከይፈርሐ ዜጋ ከይፈርሐ ብሃገሩ መሰለዩ እዚ ነገር እዚ ኢሉ ክዛረብ ወይ መሰሉ ክወሃቦ ዝደፍር ነቲ
ኣብ ጽሑፍ ዘሎ ሕግታት ዘኽብር ባህሊ ኣብቲ ሃገር ኣብቲ ፖለቲካዊ ባህሊ እንድሕር ኣሎ እቲ ትካላት ናይ መንግስቲ ይኹን ትካላት ናይቲ ሃገሮን ነቲ ሕጊ ብቃሉን ብመንፈሱን ዘኽብር እንተኮይኑ እዚ ካብ ብሕጂ እንድሕር ዘይተለማሚድናዮ ነዚ ንሕግታት ሙሉ ዝጠሓሰ ናይ ኢሳያስ ስርዓት ኣፍሪስካ ካልእ መልክዕ ዘለዎ ናይ ምጥሓስ ሕጊ ክንትክእ ኢና ማለት እዩ ምክንያቱ ሓያል ዘመሓድሮ ስርዓት እንድሕር ትገብር ኮይንካ ንስርዓት ኢሳያስ ዘፍርስ ምንቅስቃሱን ብግዲኡ ሓያል ክኸውን እዩ ከምቲ ስርዓት ኢሳያስ ንደርጊ ነቲ ሕግታት ዘፍርስ ዝነበረ ደርጊ ኣውሪዱ ካልእ ካብ ደርጊ ዝገለደ ስርዓት ዝተካኣልና ንሕና እውን ውዕልና ሓዲርና ኣብና ኣብ ኣፍሪቃ ከምኡ ዓይነት ተርእዮ ኣዝዩ ብዙሕ እዩ ነቲ ሓደ ሕጊ ዝጠሓሰ መላኺ የውርዱ ካልኣይ መላኺ ድማ ይትክኡ ስለምንታይ ስርዓተ ሕጊ ወይ ግዝኣተ ሕጊ ናይ ምኽባር ባህሊ ኣዝዩ ትሑት ስለዝኾነ ስለዚ እዚ ስርዓተ ሕጊ ግዝኣተ ሕጊ ምኽባር ዝብል ከም ኣብ ደምና ክኣቱ ዘለዎ ባህሊ ክኸውን ኣለዎ ኣብ ፖለቲካና ሎሚ ነካይዶ ፖለቲካ ኣንጻር ስርዓት ኢሳያስ ወይ ከዓ ብሓፈሽኡ ድሕሪ ስርዓት ኢሳያስ እውን ንኤርትራ ብልፅቲ ሃገር ንምግባር ንገብሮ ዘለና ፖለቲካዊ ምንቅስቃስ ስርዓተ ሕጊ ግዝኣተ ሕጊ ዘኽብር ክኸውን ኣለዎ ብዘይ ኣፈላላይ ነዚ ዝፈታተን ባህሊ እንታይ እዩ ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና ዘሰክፍ ኩነታት ፈጢሩሎ ዝብሎ ዘሎ መደምደምታ ብባዕላዊ መገዲ መደምደምታ ምውሳድ እዩ ሓደ ጉጅለ ወይ ሓደ ውልቀ ሰብ ፖለቲካዊ ንጥፈት ኣብ ዘካይደሉ ግዜ ነቲ እቲ ሰብ ወይ ጉጅለ ዘቕርቦ ሓሳብ መዚንካ ክትቃወሞ ክትድግፎ ሕጊ ብዘፍቅዶ መገዲ ኣድማሳዊ ሕጊ ማለት እዩ ብዘፍቅዶ መገዲ ክትድግፎ ወይ ክትቃወሞ ትኽእል ኢኻ ትብል ተጣሒሳ እንታይ ትኸውን ኣላ ነቲ ብሕጊ ክትገጥሞ ዘለካ ገዲፍካ ኣብ ምጥቃዕ ናይቲ ውልቀ ሰብ ወይ ጉጅለ ምእታው ማለት እዩ ምጥቃዕ ሕጂ ብፀለመ ብፀርፊ ብካልእ መገዲ ካብቲ ፖለቲካዊ ንጥፈት እቲ ሰብ ወይ እቲ ጉጅለ ከም ዘልግስ ምግባር እዩ ነዚ ንምግባር ንጥቀመሉ ዘለና ኣሉታዊ ፖለቲካዊ ባህሊ እቲ ካብ ግዜ ገድሊ ጀሚሩ ብፍላይ ድማ ድሕሪ ናፅነት በዚ ስርዓት እዚ ዝተጠቕመሉ እዩ እዚ ምጥቃን ዝበሃል ወይ ምፅላም ኣብ ክንዲ ነቲ ርእቶ ገዲፍካ እዚ ከምዚ ዝብል ዘሎ ከምዛ ዓይነት ስለዝኾነ እዩ ከምዚ ስለዝኾነ እዩ ኢልካ ነቲ ሰብ ኣብ ትርኢትኡ ዘይኮነስ ነዚ ርእቶ ዘቕርብ ዘሎ ምስ በዓል ክስቶ ስለዝኾነ እዩ ዝብል ፀለመ እዩ ማለት እዩ ሕጂ ኣብ ሓንጎል ናይ ህዝቢ ክንዲ ነቲ ሓሳብ ጥራይ ዝወስድ ኣብቲ ሓሳብ እንታይ ኣለካ ዝጎደለ ዝብል ንዑ ገዲፉ ኣብቲ ሰብ ወይ ጉጅለ ባህሪ ብምድሃብ ይኸይድ እዚ ንኣብነት እዚ ስርዓት እዚ ንዝቃወምዎ ወያነ እዩ ምባል ሽዩጥ እዩ ከዳሕ እዩ ናይ ሃገር ገንዘብ ኣጠፋፊኦም እዮም ከምኡ ዝብሉ ዘለው ስልጣን ስለ ዝተሓድጉ እዮም ሃገር ኣሕሊፎም ክህቡ ስለ ዝኾኑ እዮም ናይ ሲኣይኤ መደብ እዩ ይብል ብካልእ እውን ናይ እዞም ጴንጤ ወይ ከዓ ጀሆቫ መደብ እዩ ይብል ንዝደለዮም ጅሃድ እዮም ሓምሻይ መስርዕ እዮም ይብል እዚ ኣብ ትርኢቱ ኣይኮነን ዝኸይድ ዘሎ ኣብቶም ዝቃወምዎ ዘለው እዩ ይመርፅ ማለት እዩ ክርስቲያን ድዩ ኣስላም ንእሽተይ ድዩ ዓብይ ተጋዳላይ ድዩ ነይሩ ኣይኮነን ሓላፍነት ዝነበሮ ድዩ ኣይኮነን ርእዩ ምጥቃን ይጅምር ምፅራፍ ይጅምር ምናልባት እውን ነዚ ርእቶ ዘቕረበ ዜጋ ወይ ማሕበር ውድብ ኣበር ይህልዎ ኸውን ናይ ቅድም ኣበር ካልእ ይህልዎ ኸውን እዚ ማለት ግን ነቲ ዘቕረቦ ሓሳብ ብሓሳብ ብሕጊ ክትምልሸሉ ኣይግባእን ማለት ግን ኣይኮነን እዚ እምበኣር ኣበይ መፂሎ ማለት እዩ ኣብ ደንበ ተቃውሞ ኣትዩ እቲ ኣብ ደንበ ተቃውሞ ንረኽቦ ዘለና ቃላት ንስልጣን እዮም ዝጓየዩ ዘለው ዝብል ኣለዎ እዚኦም
عبيت انت خوينهم هجدفاويان يوم كم قدم ناي هجدف بحالي አይገደፎም ምን ዝብላሎ ወይ ከዓ ንስልጣን እዮም ዝቀዳደሙን ይብል ንኣሽቱ እንተኮይኖም ኣውራጃውነት እዩ ዘጥቅዖም ናይ በዓል ክስቶ ጉጅለ እዮም ኣሚቼዮም ዝኾነ ካልእ መታሓት ከበሳ ብምባል ነናቱ ዓው ኢልካ ትዛረቦ ክኸውን ይኽእል ዓው ኢልካ ዘይትዛረቦ ክኸውን ይኽእል እዩ ግን ነቲ ሓሳብ ገዲፍካ ነቲ ሰብ ኣብ ምቅላል እያ ብፍላይ ብፍላይ ኣብ ውሽጢ ሓደ ማሕበር ወይ ውድብ ደፋር ዝኾነ በዳሂ ዝኾነ ሓሳብ ኣብ ዝመፀሉ ነቲ ሓሳብ ህድእ ኢልካ ሰሚዕካ ብከምዚ ቁኑዕ ኣይኮነን ኢልካ ክትዕ ኣብ ክንዲ ምትብባዕ ኣሃ በዓል ክስቶ ነዚ ዘምፅኡ ዘለው ምስ በዓል ክስቶ ኮይኖም ነዛ ማሕበር ከፍርስዋ ስለ ዝደለዩ ዝብል ይመፅእ ኣብ ውሽጢ እቲ ደገ ዘሎ ድማ ዘሎ ኣንፈታት ብዙሕ ኣስማት ወፂዎ ብዙሕ ስለዚ እቲ ይፅላእ እዩ ዝበልዎ ዝደኣ ናይ በዓል ከምዚ ምንቅስቃስ እንዲሁ ደኣ እዚ ሰብ እዚ ወይ ብምባል እቲ ሓሳብ ከናፍስዎ ይጅምሩ ብድሕሪኡ ድማ ኣብ ምቅላል ሓሳብ ምፅራፍ ሓሳብ ሰብ ይመፅእ እዚ እንታይ ይገብር ሓደገኛነቱ እንታይ እዩ ነቶም ሰብ ጥራይ ኣይኮነን ንካልኦት ኣብ ፖለቲካ ከኣቱ ዝደልዩ ብሉፃት ንደልዮም ሞያውያን ዓዲ ከም ዝውዕሉ ገይርዎ እዚኣታ መልእኽተይ እዚ ዘረባ እዚ ዓይነት ፖለቲካዊ ፀዋታ ነቶም ኣነስ እዚ ዝሓሳብ ኣለኒ እሞ ኣብቲ ፖለቲካ ናይ ኤርትራ ኣትየ ክዋሳእ ደልየ ኣለኹ ኢሉ ወፃኢ ዘለዉ ማለት እየ ሞያውያን ምሁራት ኪላታት ምኩራት ክወዳደቡ ኣይፍትኑን እዮም ፖለቲካ ኤርትራ ድማ ናይ ብዙሓት ንጥፈት ኣብ ዝተፈላለየ ናይ ፖለቲካ ክፋላት ከይኣተወ ኣብቲ ንደልዮ ጠርዚ ክበፅሕ ኣይክእል ሽቁሩር ክኸውን የብሉን ሓደ ፖለቲካ ንጥፈት ኣብ ኤርትራ ከካይድ ዝደሊ ኣብ መፃኢ ይኹን ኣብ ሕጂ ብቐሊሉ ሓደ ዓይነት ሓሳብ ዘለዎም ሰባት ክወዳደቡ ክኽእሉ ክነተባብዖም ኣሎ ነጋዶ ኩሉ ነገር ገዲፎም ናትና ሰልፊ ጌርና ናትና ሕቶታት ዝፈትሕ ምንቅስቃስ ንፍጠር ኢሎም ብቁኑዕ መገዲ እንተገይሮም ኣጆኹም ክበሃል ዘለዎ እዩ ምክንያቱ መሰሎም እዩ ከምዚ ስለ ዝኾኑ ከምዚ ክገብሩ ስለ ዝደለዩ ኢልካ ኣብ ክንዲ ተነኣሶም እንታይ እዩ ናቶም ሕቶ ዝብል ህዝቢ ክሰምዖም መገዲ ክንከፍት ኣለና ነጋዶ ከይኾኑ ይኽእል እዮም ካልእ ዓይነት ድማ ምትእኽኻቡን ክኸውን ይኽእል እዩ ኣብቲ ዝድለ ናይ ፖለቲካ ኣንፈት ኣብ ከምዚ ኢና ክነድህብ ንደሊ ዝብል ናይ ፖለቲካ ኣይዲዮሎጂ ወይ ናይ ስነ ሓሳብ ፍልሊ ኣምፂኦም ክወዳደቡ ክኽእሉ እዮም ምክንያቱ ዲሞክራሲያዊ ሃገር መወዳእታ ብፖለቲካዊ ሰልፍታት እያ ትካየድ ፖለቲካዊ ሰልፍታት ድማ ነናቶም ስነ ሓሳብ ኣለዎ ኣብ ሃገር ይራኸቡ እዮም ኣብ ሃገር ምዕቃብን ምፍታውን ምኽባርን ይራኸብ እዩ ከም ማንም ሃገር ኣብቲ ውሽጢ እቲ ሃገር ግን ቁጠባ ከመይ ይኸይድ ፖለቲካ ከመይ ይኸይድ ትምህርቲ ከመይ ይኸይድ ምስ መን ዝምድና ይግበር ኣብ ዝብል ግን ኩለን ፖለቲካዊ ሰልፍታት ዘዝተፈላለየ ሓሳባት ኣምፅአን ህዝቢ ክውድባ ከልዕን ህዝቢ ድማ እቲ ዝሓሸ መገዲ ክኽተል ክጉስጎስ ኣለዎ ሎሚ ግን ኣብዚ ናይ ደንበ ተቃውሞ ምናልባት ገለ ሰባት ክቅልቀሉ ዝደልዩ ክፈርሑ ይጅምሩ ዝፈርሕዋ ነገር ድማ ፅባሕ ከይንፀረፍ ኣይገደሰና ስቕ ዘይንብል ባንዴራ ኣብ ገዛና ድያ ክትስቀል ዝብል መፃወቲ ወይ መስሓቅ ዓይነት ዘረባ ይወፅእ እዩ እንታይ ገደሰካ ትቕልቀል ክትፅረፍ ከምዚ ክብሉካ ስለ ዝበሃል ፃዕርን ገንዘብን ግዜን ወሲዱ ሰብ ኣብ ፖለቲካዊ ንጥፈት ክገብር ኣይደፍርና ሎሚ ኣብ ደንበ ተቃውሞ ኣብ ዝበዝሐ ነገር ንሰማማዕ ኢና ዘይንሰማማዕሉ ዳርጋ እውን የለን ኣብ መደባት ንኤርትራ ዝኸውን ግን ዘዳለናዮ ዝርዝር ስለ ዘየለ ዝርዝራት ዘዳልዉ ዝተፈላለዩ ሞያውያን ክቕልቀሉ መንእሰያት ማለት እየ ዕድል ኣይንህብን ኣለና እምበር ኣብ ዝተፈላለየ ሃገራት ናይ ኣሜሪካ ናይ ኤውሮጳ ናይ ካልእ ኣብ ወፃኢ ዘሎ ኣብ ዓዲ ዓረብ ዘሎ ብዙሓት ምሁራትን ምኩራትን ኣለውና ንኣሽቱ ዝብሎም መፃኢ
መንግስቲ ክርከቡ ዘለዎም ማለት እዩ ትሕቲ 50 ዘለዉ ብሓፈሹ ዕድሜኦም እዚኦም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዘጥረይዎ ኣብ ኤርትራ ክገብሩ ክደልዩ እዮም ምናልባት ጽባሕ ሚኒስተር ክኾኑ ምክትል ሚኒስተር ክኾኑ ኣብቲ ናይ ፖለቲካ ናይ ሃገር ቦታ ክሕዙ ናይ ቁጠባ መምሃራን ክኾኑ ኣብ ውሽጢ ሚኒስትሪታት ናይ ቁጠባ ሓለፍቲ ክኾኑ ንኤርትራ ወኪሎም ኣብ ዝተፈላለየ ሃገራት ክኸዱ ሕጂብ ዘለዎም ትምህርትን ተመክሮን ነዚ ጉዳይ ክገብሩ ይደልዩ ይኾኑ እዚ ዘሎ ናይ ፖለቲካ ሃዋህው ግን ንዕኡ ኣብዚ ውሽጢ ዘሎ እተው ካብ ወፃኢ ድሕሪ ካልእ ሓሳብ ኣለኩም ግን ኣይንቅበልን ኢና ወይ ከዓ ቅቡል ኣይኮነን ዝብል ኣረኣያ እንድሕር ኣሎ ኮይኑ ተዓቂቦም ክተርፉ እዮም እሱ ድማ ኣብ ብዙሓት ይረአ ብዙሓት ንሕና ሎሚ ዝነጥፉ ዘለው ሰባት እንተወሲድና ዳርጋ ውሕዳት እዮም ንሕና ግን ንደልዮ 10 ኣሽሓት ኣማይት ኣሽሓት ሰዓብቲ ዘለዎ ተሳተፍቲ ዘለዎ ፖለቲካ ኢና ንደሊ ኣብ ወፃኢ ማለት እዩ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ፖለቲክኡ ፍሉጥ እዩ ዕድል ምስ ረኸበ ድማ ኣበይ ገፁ ክኸይድ እዩ ሽዑ ኢና ንሪኦ ኣብ ወፃኢ ዘሎ ነቲ ውሽጢ ዘሎ ክፀሉ በቲ ውሽጢ ዘሎ ክፅሎ ግድን ክኸውን ኣለዎ ንሕና ድምፂ ናይቲ ውሽጢ ዘሎ ህዝቢ ኢና ብጂኦግራፊ ኢና ተፈሊና ዝደገ ዘለና ስለዚ ህዝቢ ኣብ ውሽጢ ዘሎ ዝደልዮ ንሕና ክንብል ኢና ንሕና ዘለና ሓድሽ ሓሳብ ንህዝቢ ክነካፍል ኢና ክልቲኡ ተዋሂዱ ድማ ኣባላት ካብ ውሽጥን ካብ ወፃኢን እንዳገበረ ፖለቲካዊ ሰልፍታት ክንፈጥር ኣለና ልዕልነት ሕጊ እምበኣር ኣብ ወፃኢ እንታይ እዩ ሓሳቡ ነዚ ሓሳብ ከቕርብ መሰል ኣለዎ ክበሃል ክኽእል ኣለዎ ያ ተቀዳመይቲ ካልእ ግን ንግዛእቲ ሕጊ እውን ዝትንክፍ ነገር ኣሎ ንሱ ድማ እቲ ዝዓበየ ስርዓቲ ሕጊ ወይ ግዛእቲ ሕጊ መትከል ክሳብ እዚ ስዕብ እዩ ክሳብ ገበንካ ብሕጊ ዘይተረጋገፀ ንጹህ ናይ ምዃን መሰል ኣሎ እዚ ኣድማሳዊ ሕጊ ቀዳማይ እዩ ንጹህ ገበን ክሳብ ብሕጊ ዘይተረጋገፀ ሓደ ሰብ ንጹህ እዩ ዝብል እዩ ኢኖሰንት until proven guilty ዝበሃል እዚ ሕጂ ብስርዓት ኢሳያስ ተጣሒሱ እዩ ሕጂ ድማ ብፖለቲከኛታት ናይ ኤርትራ ኣብ ዓቀብቲ ይኹኑ ኣብ ተቃወምቲ ይረአ እዩ ምክንያቱ እንታይ እዩ ኮይኑ እንታይም ኮይኖም እንታይ ኢሎም ብሕጊ እንታይ ጥሒሶም ኣለዉ ቅድሚ ምባል በዓል መን እዮም ኢልካ ኣብ ምኩናን ትዝበልኩኹም ወይ ከዓ ኣብ ፀለመ ብቐጥታን ብተዘዋዋሪ መገዲ ይእቶ ምህላው ከም ሓደ ፖለቲካዊ ባህሊ እንዳተወስደ መፅኡ ኣሎ እቲ ካልኣይ ናይ ግዛእቲ ሕጊ መትከል ሓሳብካ ብነፃ ናይ ምግላፅ መሰል እዩ ሓሳብካ ብነፃ ናይ ምግላፅ መሰል ብስርዓት ኢሳያስ ተጣሒሱ ምህላው ንፈልጥ ኣብዚ ናይ ፖለቲካዊ ሂወት ድማ ናይ ኤርትራውያን ድማ ሓሳብካ ብነፃ ምግላፅ ነቲ ሓሳብ ኣይተቕርብ እኳ እንተዘይተባሃለ ኣብ ክንዲ ኣብቲ ዘቕረብካዮ ሓሳብ ኣይ እቲ ክትዕ ዝካየድ ምድጋፍ ወይ ምኹናን ኣብቲ ጎድናዊ ዝኾነ ምስቲ ሓሳብ ዘቕረበ ሰብ ወይ ጉጅለ ዝተኣሳሰር መጥቃዕቲ ወይ ከዓ ምኹናን ይወርድ እሞ ሓሳብ ከይተመዝነ ይሓልፍ ሳልሳይ ብማሕበር ናይ ምጥርናፍ ወይ ናይ ምውዳብ መሰል እዚ ምናልባት ኣብ ወፃኢ ኣሎ ንብል ኩሉ ሻዕ ምክንያቱ ሓደ ሰብ ነዚ ክገብር ይኽእል እዩ መሰል ኣለዎ ኣብ ውሽጢ ፖለቲካ ኤርትራውያን ግን ሰልፊ ወይ ማሕበር ምግባር ከም ፍንፉን እንዳኾነ ሕጂ ከንታይ ደልዮም እዮም ሓድሽ ሰልፊ ዘቕሙ ዘለዉ ስልጣን ደልዮም እዮም ገንዘብ ኣለዎ ኮይኑ እዩ ሰብ ክመቃቕሉ ኢሎም እዮም ኣብተን ዘለዋ ሰልፍታት ዘይኣትዉ ስለዚ እቲ መሰልካ ክትጥቀም ከለኻ ኣብቲ ፖለቲካ ሃገር ኣቲኻ ክትወዳደር ስለ ዝኾንካ ኣብቲ ፖለቲካ ናይ ኤርትራውያን ሎሚ ዘሎ ኣቲኻ በቲ ሓድሽ ሰልፊ ንዓኻ ምስ መስሉ ሰባት ኮይንካ ገለ ጉዳይ ክደፍእ ከም ዘለካ ተረሲዑ ወይ እሱ ምዃኑ ዕላማኻ ተረሲዑ ንምንታይ ከምዚ ገይሮም ተባሂሉ እቲ ናይ ምፅላምን ምጥቃንን ዘመተ ክጅመር ይኽእል ከምዚ ዓይነት ሓሳብ ክድግፉ እዮም መፅኦም ከምዚ ዓይነት ሓሳብ ሒዞም
كمقاقليهم بعلمانيهم زبل يقدم سلازي كي تبقى خلوت المحبر ويتسلفي متقعتك بزعو ازي نكمزة عينت سقومتي خي قبر سب محبر يخون بسلف توديو زمسولو كفتن كهبتمونة بوليتيكا إرتراب كندي زفتن كي تصرف كي تقحيلو كابزي أدو المالك ازي بحفشو أبت بوليتيكانا النريو نجزعته حجز مسرت زملكت قداي مقانو المتقاسي زن سلسة عبنتات زمساخلكم فلاي سباتنا يمخونا نحطو عزيو غنينيو لومي فلوتات زبهالو سبات يناسو يعبيو شمومن سدرؤمن كتصرفون كم مراسحون نسمعنا على السوشيال ميديا أبتي جزات حجز اللو جزء كم وقت تكبر حتى تسلزخون كا يكبرني جن تعمفتو جن زسبزي نمنتاي يتصرف زلو ترخيبو ديو جبن ترقاقيزو ديو مرتعون لو ديو كي تبحالم وكي تقول نسب أب كم زعينت تسألمن حتى تقول لها خوينكا تمجرش عزمت مدخام نايتي دمبه نوتي بتحدوغن تي نايساس دمبه الناطق حكا خلو بزا حدوغن دما تي دمبه نوتي دما زتك عند خوينو كم زيوم عينت أنفتات ببقروب كتافيهم سب توم وحداتن زصالحون تراي قديفو سق مبال كجمري ريتو أيقلتن راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف في إرتوالن غازت إنياتا زدالو نتسا راديو زخبركم سمعتنا نالوتاوي تريوتات دنب تقامو بزملكت زغربه أتوكرو أبوانا قدات قدامي كفالو أبزي تزازيمولو كتسيلو تدالي زلو تحستنا بتليفون تم حلالفو ريتون نقفيتان زد تقالله ملغتاتكم يو قدمي يقنا نمزخارو كاندي نتبازينا كسمعكم جيبوتي كاب 16 حزت حيزو أبس مراب زكاز زلو قطما سيكافة كام مستاف بغيرا اتهاجر 11 هجرات مأكلاين مبرقن أفريقيا كساتفو مقانن أقدمو كاب استحبره قطمات كعو سجري كم زبخرت نأدالوتي كوميتي بوقع كوان تفلتت زي تساتفت اللو مقنيات قنا عين تسرتن جيبوتي كابتي كساب حدا مسكرم بإرتراز زغتسل قطما سيكافة زي تساتفلو زلا مقنيات بسنكس إنت باجت مخانو زتغسلو يخون مبر تهاجر أبناي مود أتا ساعت نتوساني زوسدت اللو مقنيات بوليتيكاو مخانو كالوت وقنات يردو إثيوبيا 52.57 بليون دولار ويدما 1.5 تريليون بر وهلو العدا كم زلوها تقليزو زي ريبورتر كاب منيستر فاينانسن جنزبن تاجر نزر خبو سند بموكاس أبزق ربوت سبساب أتي 26.93 بليون دولار كاوتس عايز توهلليك خون كله أتي زترفه 25.6 بليون دولار دما كاب ناي منقست بانكتات زت وسده لغحيو منقست يوغندا بحاجز تكال هواينا تشاينا قبل تقام سلفتات سلياي كايد كم زلو تقليزو وورلد ستريت جورنال استباله ني امريكا غازيتا بزغربو تسبسب اتي هواي استباله ناي تشاينا تكال الكترونيكس نابالا سليا منقست يوغندا بمحجاز نهبوب مرح تقام سلفت هاجر بوبي واين اب متصنصان كم زتوافره ارديو اتتكال نسكايب واتساب فيسبوكن كالئ بتهبوب مرح تقام يوغندا زوننو مرببات محبراو ميديان بمسرسر زتلواوطم حبريتا بمنقستي كم زفتشيو غيرو قبل علزي مسمرات تليفون بوبي واينن كالوت بوليتيكانياتاتن كتألف كم زخاليو تحبيرو انتغونه منقستي يوغندا اتبمع كنا زينا زغرب زلو كسي وصو حسوتن بروباغانداو زمتنيو كبل نتيقوو ازي دمت راديو رنايو ملختاتكم نابري ديرنا أبز مدبزي كاباهم كاب سمعتنا نزمت رئيتو نقفيتا مقرمتان كالإنز قربلو مدبيو سلام أنا حدا حسابي خير لين سرما بزعوا سرحتنا أبرار عثمان بزحات سبات قلقل سباتنا يا أبرار عثمان درف الزدوق مولو ما مخابي هوت كولون تايم عليتي زي ناي كالو سبات كدقم كله
ዝኩሉ ነገር እንዳልዓለስ ብህይወት እንዳሃለወ ስለምንታይ ከምኡ ኾን ኪሉ ስኸ ስለምንታይ እዚ ይዛረብ ሰላም አዳለች ራዲ ረና ዛረቡል ደሊ ዘለኹ ርእስቲ ብዛዕባ ምምላሽ ጀነራል ስብሓት ኤፍሬም ካብ ሕክምና ናብ ዓዲ ወይ ከዓ መስመራይ ተቐንዲ ክዛረብ ዝግብኦ ጉዳይ ሕክምና ምኻዱ ምህራሙ ጀነራል ስብሓት ኤፍሬም ደይኮነ ተቐንዲ ዋና ጉዳይ ወይ ከዓ ተቐንዲ ኣዘራቢ ርእሲ ክኾን ዝግብኦ መን ሃሪሙ መን ሃራሚ ስብሓት ኤፍሬም ሲ ንዓና ከም ህዝቢ ኤርትራ ከም ኤርትራን ዘገድሰና እምበር ምምላሱ ኣይኮነን ሕጁን ንሓቶ ሕቶ መን ሃራሚ ስብሓት ኤፍሬም ህዝቢ ኤርትራ እዚ ክሓትት ዘለዎ ኩሉ ሰብ መን ሃሪሙ ንኤፍሬም መን ይቐታሊ ተታሒዙ እንዲ ሰብ እዚ ኣበይ ኣሎ ሰብ እዚ ተታሒዙ ምስ ኣበይ ኣሎ ያ መን ሃራሚ ተቐንዲ ሰላም ሬድዮ ረና ብሃን በሃል ካብ ቴክሳስ የዝብል ዘለኹ ብቐዳምነት ነቲ ኩሉ መደባትኩም ዘለና ጥቕሞ ክገልፅ ፈቱ ቀፂለ እዚ ኣብ ሰሜን ኣሜሪካ ብፍላይ ኣብ ምዕራባዊ ዞባ ካሊፎርኒያ ናይ ህግደፍ ፌስቲቫል ተካይዱ ነይሩ እቲ ብጣዕሚ መስሓቅ ኮይኑ ንዓይ ዝረአየኒ ከም መንግስቲ ፌስቲቫል ተኣክል ከዳሉ ብምስጢር መሓዙ ክሳብ ክንደይ ህግደፍ ኣብ ራዕዲ ከም ዘለዎ መርኣያናት ኮይኑ ይስምዓኒ እቲ ዘሕዝን ዋላቶም ደገፍቲ ነዚ ከመይ ሪእዎ ብፍፁም ኣይርዳእካን እዩ ዝኾነ ግን ኣፍታ ንፅባሒታ ተንደላይት ፍትሒ ካብ ኩሉ ቦታታት ተኣኻኺቦም ነቲ ፌስቲቫል ተቃውሞኦም ንምስማዕ ዝገብሮ ውዳበ ብሓቂ በዚ ኣጋጣሚ ከድንቖም ፈቱ ንኩሎም ወደብቲ ኣብቲ ቦታ ተሳቲፉ ተረኺቦም ነቲ ተቃውሞኦም ደስምዖም ስለዚ ህግደፍ ናይ ኣክል ምንቅስቃስ ክሳብ ክንደይ ኣርዒድዎ ከም ዘሎ ንሪኦ ኣለና ነፀብራቕ ናቱ ከዓ ብዘካቲ ሰሜን ኣሜሪካን ኣብ ኤሮጳን ኣውስትራልያን ካልእ ሃገራት ኣብ ውሽጢ ሃገር እውን መንእሰያት ብፍላይ መንእሰያት ይኣክል ዝብል ንሪኦ ኣለና እንታይ ይግበር ከም ዘሎ ዝሕዝን ግን ገለገለ ተቃወምቲ ደለይቲ ፍትሒና ባህልቲ ኣብ ሬድዮ ኤረና መፅኦም ነቲ ክፈርስ ኣለዎ ገለ ክሉ ክሰምዖ ከለኻስ ናይ ብሓቂ እዚኦም እምበር ደብልቦም ኢኻ ጥራሕ ትብል ተስፋ ገብርካ ኣብ ልቦም ኩልነስ እሞ በዚ ናይ ኣክል ሙቭመንት ክድግፎ ምክንያቱ እዚ ሓይሊ ኮይንዎ ኣሎ ትብዓት ኮይንዎ ኣሎ ነዚ ህዝቢ ብሓፈሻ ብፍላይ ነዚ መንእሰይ ስለዚ እቶም ውድባት ዘለው ከም ውድብ ክቅፅሉ መተካእታቶም ከምዘይኮነ ወይ መተካእታ ሰዓት ክትግእ ከምዘይኮነ እዚ ህዝባዊ ማዕበል እዩ ኣብዚ ዘለናዮ ክንተሃብኦ ይግባእ ብል ብወገነይ ኣብ መጨረሻ ብፍላይ ኣብቲ ናይ ሓሙስ ዘቕረብኩሞ ነቶም ክልተ ኣባላት ናይ ያክል ተወልደን ክማልን ብጣዕሚ እየ ዘድንቖም ዓርቢ ሓርነት ተቕርቦ መደብካ በኣጋጣሚ ብሓቂ ኣስተምህሮታት ንውሽጢ ኤርትራ ካብ ዝስማዕ ከም ዘሎ ብዙሓት ሰባት ይዛረቡ በዚ በርትዑ ቀፅሎ ኣብለኩም ዝተረፈ ይቀኒየለይ ሄሎ ዮናታን ከመይ ትኸውን ኣለኻ ሰላም ዲኻ ክሳብ ደቂቃ ካብ ከተማ ስተኮል ይሽወደን ሰላም ድዮኒ ብጣዕሚ መደባትካ ኢንተርቴን ዝገብር መሃሪ ኣዘናግዓይ ኣበረታታይ ብጣዕሚ ቀፅል በርትዕ ዮኒ ሓዊ ትገብሮ ዘለኻ ቀሊል ነገር ኣይኮነን ዓብ ነገር እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ ሃሎ ራድዮ ኤረና ቀዳምነት ነቲ ዝግብኦ ዘለኹም ኣበርክቶ ኩሉ ነመስግን ቅሬታ ስመይ ይግለፅኩን ኣነ ካብ በርሊን እየ ንጉሰ ፍቃዱ ይበሃል ብዝኾነ ክብለኩም ደሊ ብጣዕሚ የመስግን ተትገብርዎ ዘለኹም ግን ሓንቲ ንህዝቢ ኤርትራ ክቦ ዝደሊ ለበዋ ወ ህዝቢ ኤርትራ እዚ ስርዓት ኣብ ርእሲኻ ኮፍ ኢሉ ዝበልዓካ ዘሎ እንተ ብምፍላጥ ድዩ እንተ ብዘይምፍላጥ ድዩ ንዒስራ ዓመታት ተኣክል ኣብቲካ ኣጥኒትካ ሱርካ በቲኽካ እዩ ስለዚ ነበረ ንኸይትኸውን
حجة تسعة حج زم تمهارو زرفون كل وجود اللو أبقنم كونكا دو كتبل سلسلة كل هاجر كحبر كابومنا حجر كساب عسب كاب نقفة كساب إيكا كاب سرعافة كساب تسني زولو حبر تسب كله خسلت الله حانت معالتي كتكوس مخانو خسلت الله جن كي تقاطع أب حادث اللي بوتا أنت تجميرو كل هزب إرترا لحيمو بصعوبة خلال الله زي حانت عقمي بلون حانت معالتو هون تحريلو كاب ودى 10 عامات كساب ودي 100 عامات هون تحريلو ترى مجمرة قتلت الله قتلو هزب إرترا قتلو أي ودوني تحرق أوروب أتم ناتو تناقلت قتلوه في التنيوم أتم دلي تفتحي أبتوش تزلون أتي ناتهم إجام شعي كرئ شعي كريتسم سلازي كل هذا بإرترا الزمتم هارو أن وردي نادل أبقنو كل بيتسبون تأساسرو كل ينكح يفلت هذا مع التخنتكم وهانو سلازي هذا بإرترا أرضي أتسماما كي تقدع هو بتودد 9 شديشن 9 كأسر كله أسكت أبيلو بتودد تاوت يومو أنت تخونو أبز أين بزحنا زمت أسيرهم دلو أسرت حمشتين فلت أتخاتريتاتون زي حجي عجاء بس هو زلو أين بزحمن اتهاجرون زي حجي أفي أتو دلان إسرع عمت برست أين بزحتهم انتهي قد سنين وقت أبايت راح يتمتع بزي أي إسياس بكونا فلتنا سلازي زي إتراح نجح قور بيت كان دحرت حانيقو وزا من تايبل لو يبزي يبقى السلام عليكم تشاو هلو ردي إغنى أنا كابش ودني أنا كل دليل زلقو نكلهم إيرتراويان نهزبو من هاجرو من كدحنو فقالو سخول اللو منبر لومي بيت كريستيان تربشت تمالي بيت كريستيان أرثوذكس لومي ناي كاثوليك صباحون نا حدا وي حدا منستر تأثري حدا نجر مزق اندابلكا فإلكا دعوة مقبار راي ولا حمس ترقم يقولوا نهزبنا هاجر المدحان مقويا يحيش بالبزا نفسي يقرأها عيد حزلي يقولني ببحث زاربة أنا جن تابعميك زارس للدولخي إيه تاو نقول لهم هزبي أبرا سلام فقرني وردلنا واتي أتتقبروا زلهم عب سدت تسجدكم زلهم هزبي إيرتراوا يخون تقراوا يخون إثيوبيا يخون كل حنا حدا أكالي نمبر حليلي عدي يا بنان سب ودي قدام فطر تفتره فترة حدث لزخنا حدث حدا أكار سبع يكون سبيت يكون تفترنا لزخنا اتتزاربوا زلهم عقب زربع عقب قبروا نعمنا ختصليون كتنمونو نحشكم بر نود سب زرخو كايو كت عطا عقامي تمزخن قبر كاينا انداولكم عطم إيرتراوي تجهاروا زلهم تبلوا زلهم عبسدس عرفوا زلهم نسبات قدفوا عفكم تطنقوا تنسرعات قبروا إذي إيافكم تقبروا وزلهم نايزقا بهر زربا أيكونن بوليتيكا أيتبالكتو بوليتيكا يبنان نحنا بعدنا سلام نايزقا بهر ينزل النمبر فغري نايسابي نمبر زل النمبر اتو تقبروا وزلهم زربا سرحن ابو أيكونن إزقا بهر زي فتوي نزقا بهر كنت انين كنمنن على النمبر عدنا سلام كنملس أبزي هاجرنا متئنا نتصارفنا النحرينا ببعفنا تقنا نزارب زلنا زربا أبو أيكونن بجهم حضرهم ينمنكم عبزي بيز قابي هر سما يابونا يقزنكم يزلهم قدفوا عبزي هاجر عب عدت إلان زلهم عب أمريكان زلهم عب أستراليا زلهم عب سويسرلاند زلهم عب زخانة زلهم عدي تنسرعت جركم زلكم سينكم تماسا سيركم ساريخكم كتنبروا علىكم بر اتتقبروا وزلهم إيافي
هلا رديرنا كان لكم تحديهم يوناتان ملأت نيروني تابع اليوم بليبيا دلو أخواتنا بسردوا فيديو بتعمل بحزني وتزلوا هلا بتعمل حماق نفات كان زلوا رينا لنا مو بجاهاتكم إن إحنا هون بزلنا سنتاي كنحجز بجنزب ديو بزخونة حدثي اليوم الله بجاهم أخواتي بجاهم أب أوروبا أدلهم أب أمريكا أدلهم أب إسخاتكم بوتخلوا نجارات كتجورهم قدامكم معرفتهم تقدم حجزة وصاهمهم بجاهاتكم نتحلم ضم أخوات ناسي بتعمي كبد خابل بتعمي بحزني إيدي كلمة بجاهاتكم نحنا ونحبرونا زخونا جنزبكم سدد بس نخلهم ماني أفتي بسدودو سدبت صحوي سلك ديو كم يجرنا هم نبصحوسي حبرونا ما نحنا ونكن حجز بجاهاتكم نبصحلهم إرتراويان بجاهاتكم زحزني بالتعمي رزاتات أبو تدربيهم ما حما رئينا بجاهم نبصحلهم كم قدمكم عايتكم وبجاهاتكم دخلنا يتقولوا ويرد عني لك كندي دخان الله كندي سعر الله كندي مستخوناتنا يسرحكم مستخوناتنا نباهم إيو لك إيوجن كم يجر كخ وجنات كله تي خمسة حما عند حاله في الدار أخاخ كتبل بتعني كبد خايد ولا يحزنني بجاها هنا تنظام الأخت حلي خا كلهم إرتراويا عبد بدلو مستيناي بعل ميرون مالبات يتعرى له ساتن أملاك حق الزنب نقل طفبها ليتي ما عمدلو كريس أنا حبرونا مو نحنا حبزي حنطر نقدرين خلينا جن بناي فاينانشال وجن كنحجز نخلو أيوة ناقص سلكي كبت عزخل دقنه عندي كنحجز استحلنا أنا عرفنا أنت تجاهي ما تنصح اللي زعمل أختي thank you زي دمت راديو إيراناي سلام راديو إيرانا لحان بعد دغنا حقيقة متيم راديو إيرانا دور كلها نهاية بحال نقصترا هو ترى مثلا اللي بزهري توهتب جن غلطها أرتي أمانغو مثلا نوعه تساق بدها حجي حتى بيدارو زو كنا جن دي حتى حدا وحقيقته فلاين حاربو تتقربوا حتى تاسكن أفا سمعمو أنا نحاربو زحقو سني تي ناي أنا نحاربو زحقو سني كم جازت إنيا بتعمي تموكرا بتعمي نوع تي كانوا هنريز قبالنا من عبات نخيدانا حاقوس بحال نتينا أكل موفمنت فرسالو زور زغربته حتى تا عندنا نبعل تولدن كمال زغربته بحق ميزاناوي كم زيزيو تري بتاعي زين بحق زي موياز بحال مويا بتعمي بجور إهنامو كانت نقاط اللي بزكات عمي يعني الله راديو إيرنا زخبركم سمعتنا ناي ساعة زي حفشاو تحستونا أبزي تزازيمولو فنوري ديرنا بمنقد ساتلايتن انترنتن ن 24 ساعتات كتساليو باريس كاب زركب قوام استوديو ريديرنا من ساقتكم تصنحكو ومانيل جرمايه سلام